ذرا توجہ کرنی ہے۔ کھل الاوݨ رواج ہوندا ہا۔ کھل الاوݨ رواج ہوندا ہا، کوئی نہ کہیں دا متھاج ہوندا ہا۔ واہ، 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 واہ۔ کھل الاوݨ رواج ہوندا ہا، کوئی نہ کہیں دا متھاج ہوندا ہا۔ واہ، واہ۔ رنگیل تݙی تے ہک سراݨا ہا۔ ہاں۔ رنگیل تݙی تے ہک سراݨا ہا، ساݙیں دھیریں دا ݙاج ہوندا ہا۔ سبحان اللہ، واہ۔ ساݙیں دھیریں دا ݙاج ہوندا ہا۔ لوک حاکم دیاں قسماں چیندے ہن۔ اچھا۔ معاشرہ ݙکھائے، لوک حاکم دیاں قسماں چیندے ہن، اوندا دلیں تے راج ہوندا ہا۔ واہ۔ لوک حاکم دیاں قسماں چیندے ہن، ایندی تشریح خود کرائے۔ لوک حاکم دیاں قسماں چیندے ہن، اوندا دلیں تے راج ہوندا ہا۔ منگ دعائیں مہمان منگدے ہن۔ بابا، منگ دعائیں مہمان منگدے ہن، بھاویں گھر نہ اناج ہوندا ہا۔ سبحان اللہ۔ بھاویں گھر نہ اناج ہوندا ہا۔ ڳالھ ڳنڈھ ہئی سدا وݙیرے دی۔ اچھا۔ ڳالھ ڳنڈھ ہئی سدا وݙیرے دی، سب دا ہکو مزاج ہوندا ہا۔ ہاں۔ سب دا ہکو مزاج ہوندا ہا۔ لوک آہدن معاشرہ کرنی ہے، معاشرے دے اتے پوری دی پوری عکاسی میں کیتی ہے۔ توجہ کرنی ہے۔ مرض مفلس دا مک وی ویندا ہا۔ مرض مفلس دا مک وی ویندا ہا، ٹر کے پچھݨ علاج ہوندا ہا۔ سبحان اللہ۔ ٹر کے پچھݨ علاج ہوندا ہا۔ کیا بات ہے۔ توجہ نال سݨائے، مرض مفلس دا مک وی ویندا ہا، ٹر کے پچھݨ علاج ہوندا ہا۔ ہر کوئی ساجن ہا ہر صحیبے دا۔ واہ۔ ہر صحیبہ، خوشی غمی، ہر کوئی ساجن ہا ہر صحیبے دا۔ صحیح۔ کوئی نہ کہیں دی پہاج ہوندا ہا۔ واہ واہ۔ کوئی نہ کہیں دی پہاج ہوندا ہا۔ کھل الاوݨ رواج ہوندا ہا، کوئی نہ کہیں دا متھاج ہوندا ہا۔